التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم صلی علی محمد و آل محمد۔ صلوات محمد و آل محمد زیادہ بہتر۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے اچی صلوات پڑھ لو۔ نعرۂ تکبیر۔ اللہ پوری کائنات دا مالک و خالق ہے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت، سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، یزید تے لعنت۔ محمد و آل محمد دے تمام دشمناں تے لعنت۔ محمد و آل محمد دی عظمت تے بآواز بلند صلوات۔ دعا ہے مالک کائنات تہاڈا ٹرایا بانیان دی پرخلوص صف عزا وچھائی۔ میں حقیر گناہگار سمیت علماء و ذاکرین دی پڑھائی سائیں اپنی بارگاہ اچ قبول فرماوے۔ سدا وسدے رہن او ویڑے جتھے بھین تے بھرا دا ذکر ہوندا ہے۔ سدا وسدیاں رہن او بستیاں جتھے سرکار وفا دا علم لہراندا ہے۔ او بوئے وسن جڑے پاک سیدہ دے بوئے دا حیا کریندن۔ او ہتھ کدی کسے کمینے دا محتاج نہ ہووے جڑا ماتم شبیر واسطے بلند ہووے۔ جڑے بندے آمین اچ شامل نہیں ہوئے، دعا دی قبولیت دا معیار ذاکر نہیں ہوندا، دعا دی قبولیت دا معیار اے مجلس حسین علیہ السلام۔ ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کردا رہنا، پڑھن آلا عالم ہووے، ذاکر ہووے، ڈٹھا ہووے، نہ ڈٹھا ہووے، سنیا ہووے نہ سنیا ہووے، دعا منگے تے آمین آکھی کرو۔ وجہ دعا منگن آلا چہرہ تبدیل ہو سکدا ہے، قبول کرن آلا چہرہ تبدیل نہیں ہو سکدا۔ جڑے بیمار ہن مالک صحت کلی عطا فرمائے، جڑے بے اولاد ہن مالک اولاد نرینہ عطا فرمائے، جڑے تنگ دست ہن مالک وسیع رزق عطا فرمائے۔ اس نگری دے جتنے عزادار شیعہ سنی مودت فی القربیٰ دا حق ادا کرن آلے چلے گئے، مالک درجات بلند فرمائے۔ خصوصاً بھائی حسیب دے مرحومین دی مالک درجات بلند فرمائے۔ سادات جتھے جتھے موجود ہے، مالک عزت پردے سلامت رکھیں۔ سانوں امتیاں نوں، سانوں نوکراں نوں نسل رسول دا حیا کرن دی مالک توفیق عطا فرمائے۔ لکھاں کروڑاں دے ہکو دعا، حجت خدا بقیت اللہ سرکار قائم دا مالک جلد ظہور فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات۔ اجازت ہے میں نوکری شروع کراں؟ کوئی ذاکری نہیں، جتنے سید بیٹھے ہو، تہاڈی نوکرانی دا پتر ہاں، جڑے ماتمی عزادار، تہاڈی جتیاں دی خاک، ڈیوٹی دی ابتدا، نوکری دی ابتدا، اپنے حصے دی نماز دی ابتدا اک رباعی تو کرنا چاہنا۔ نگاہ نور نے وحدت کا نور دیکھا ہے۔ رجب دا مہینہ، کائنات دے امیر دی آمد دے حوالے نال اک رباعی۔ جڑے نہیں بولے، کائنات دے امیر دی آمد، محمد دے پاک وزیر دی آمد۔ تسی خوش نصیب ہو جنہاں دے پیر امیر دی آمد۔ نگاہ نور نے وحدت کا نور دیکھا ہے۔ گل بڑی وڈی پنڈی آلیو کردا پیا۔ نگاہ نور نے وحدت کا نور دیکھا ہے، علی کے صحن میں موسیٰ نے طور دیکھا ہے۔ زندگیاں دراز ہون۔ بسم اللہ کراں۔ نگاہ نور نے وحدت کا نور دیکھا ہے، علی کے صحن میں موسیٰ نے طور دیکھا ہے۔ رجب کی 13ویں شب تھی، علی کی اماں نے علی کے عشق میں کعبے کو چور دیکھا ہے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ نسلاں دی خیر۔ یا مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ اجل کا روک دوں رستہ، علی کا نام کافی ہے۔ لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ بندے کافی او، صلوات دی آواز جھکی ہے، اچی صلوات پڑھ لو آل محمد دی ذات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین، صلوات۔ وختم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ سادات، غیر سادات، شیعہ سنی تشریف فرماؤ۔ ایسا طیب طاہر گھرانہ، بسم اللہ، بسم اللہ۔ سرکار سلامت۔ بسم اللہ، بسم اللہ۔ ایسا، بسم اللہ کراں۔ بسم اللہ۔ میں سمجھ گیا، مجمع بھی ساتھ نہیں دیتا تو تساں بھی خطبہ تھلے تھلے پڑھیا۔ نہیں، نہیں، کیا بات ہے، حکیم صاحب، مجمع ہے نا، خود بنا کے رکھ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سادات کر۔ جی، سارے صلوات پڑھو آل محمد ذات۔ بسم اللہ۔ وختم النبی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ مہربانی جی۔ سادات، غیر سادات، شیعہ سنی تشریف فرماؤ۔ ایسا طیب طاہر گھرانہ جنہاں تے درود پڑھیے تے اللہ نماز قبول کریندا ہے، نہ پڑھیے تے اللہ نماز بھی قبول نہیں کریندا۔ اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھ لو۔ الصلاۃ والسلام علی آکھیا ہی، واہ وڈی رہی، واہ، اور حسین میں ہی۔ بسم اللہ مرشد، بسم اللہ مرشد، بسم اللہ کر۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ پوری طاقت سے کل ایمان نعرہ۔ بسم اللہ مرشد۔ بسم اللہ کرم۔ علم الاولین والآخرین صلوات۔ بھائی، میں تھوڑا پریشان آس، میں لیٹ بھی ہو گیا۔ تے فطرت ہے، بندہ تھک وی پوندا ہے۔ بھئی شاید پنڈی آلے تھک پئے ہوسن، تساں نہ تھکے، بلکہ تساں میری وی تھکاوٹ اتار چھوڑی۔ پیر شانی شاہ جی، پیر قاسم شاہ جی، با جی، بسم اللہ۔ کے نام کی تاثیر ہی انوکھی ہے۔ بسم اللہ کراں۔ لبوں پہ آئے تو رنگت نکھار دیتا ہے۔ بے شک، بے شک۔ اور جو بس جائے یہ نام دارۂ دل میں، تو جنم جنم کی تھکاوٹوں کو اتار دیتا۔ بسم اللہ، بسم اللہ۔ سرکار بس تہاڈیاں دعاواں۔ تے ایڈا سریلا تے کوئی نہ حکیم جی۔ تے دل ہے میں بابا جی، میں بسم اللہ کراں۔ بس تہاڈی سادات دی نگاہ ہے۔ اعظم ہے وہ اسم اعظم ہے کہ جس کسی نے پکارا اسی کے کام ہے۔ بسم اللہ۔ جی، میں قصیدیاں دے بعد۔ اچھا۔ اصل اپنی روح جاری کرن دیو، شانی شاہ جی۔ چلو ٹھیک، جو انہاں دا حکم، حکم بابا جی۔ اچھا، اچھا، ٹھیک، جی ٹھیک، بسم اللہ۔ بسم اللہ سائیں۔ قصیدہ میں کلیا پڑھن لگا۔ میرے مرشد ہن، میرے محسن ہن۔ اس ویلے، لائیو چلدی پئی ہے، پنڈی چ کوئی وی نہ جاندا جس ویلے بابے شانی شاہ ہوراں میرے نال محبت کیتی۔ بسم اللہ کرنا۔ میں بسم اللہ سرکار۔ طبیعت ہے جی، میں قصیدہ کلیا۔ ملک صاحب سریلا ایڈا کوئی نہ، لیکن ماحول بڑا سوہنا ہے۔ چونکہ ایصال ثواب دے تساں اعلان کیتے ن، میں وی مرحومین واسطے دعا منگی ہے۔ تے مولا حاضرین دے مرحومین دے درجات بلند فرمائے۔ آمین آکھی کرو۔ اج اساں انہاں واسطے دعا منگساں تے کل کوئی ساڈے واسطے وی دعا منگسی۔ چونکہ مومن دا ہوندا ہے انتقال، مردہ تاں ہے نہیں۔ بسم اللہ، میں بسم اللہ۔ اج دے دن دا اچھا جی، جی میں کر دیندا۔ سید کوثر حسین شاہ صاحب، میں اس قابل نہیں۔ کسے سید واسطے میں دعا منگاں، ذکر دی نسبت نال، ممبر دی نسبت نال، اج دے دن دا صدقہ، سید کوثر حسین شاہ صاحب بیمار ہن، مالک صحت کلی عطا فرمائے۔ سید اسد کاظمی صاحب بیمار ہن، مالک صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ بسم اللہ، بابا جی دی والدہ بیمار ہن، مالک صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ طبیعت ہے جناب نو قصیدہ سناؤں۔ مومن دا ہوندا انتقال، تے اے انتقال، اے پردہ وٹانا، اے راز کی ہے؟ اے وجہ کی؟ او جو ہم موت کو زندگی بیچتے ہیں، جو ہم موت کو زندگی بیچتے ہیں، جو ہم موت کو زندگی بیچتے ہیں، بوجہ ولایت علی بیچتے ہیں۔ زندگیاں دراز۔ زندگیاں دراز ہون، بوجہ ولائے، تھوڑی کوشش کرے، بوجہ ولائے، باجی۔ علی بیچتے ہیں، میں لمبیاں گلاں کدی نہیں کیتیاں، مختصر ناداں، وی سودے ہوندے رہندے نے، تجارتاں، ہوندے رہندے۔ قرآن اچ ہک سودا ہوئے۔ ہجرت آلی رات تے سودے جاگدے ہوندے نے، اے عجیب سودا ہی جیڑا نیندر دا سودا ہوئے۔ اے حکیم جی، بابا جی، سر چاوے سرکار، میں واللہ جویں تسی آکھو میں ہن ہی مسدس چھوڑ۔ چونکہ او ساریاں نے تہاڈی ضمانت لئی ہے جو بابے ناراض نہیں ہوندے۔ میں اپنی نسل قربان کر دیواں جو ہک سید دا سر تھلے ہووے جی۔ صدقے جاواں، اے وجہ کی ہے؟ کاروبار دا اے سودا ہوندا نا، کوئی لین آلا تے کوئی دین آلا خریدار۔ ساری گفتگو چھوڑ دتی ہے۔ جو ہوتا ہے دونوں کی مرضی کا سودا۔ نہیں، تھکنا نہیں۔ جو ہوتا ہے دونوں کی مرضی کا سودا، خریدار رب ہے، علی بیچتے۔ زندگیاں دراز، بھائی نسلاں دی خیر ہوئے۔ بسم اللہ کرا، خریدار رب ہے۔ پھر زید شاہ جی، خریدار رب ہے، علی بیچتے ہیں۔ میں ایک شعر چھوڑ دتا ہے تے میں جلدی کردا پیاں۔ اے شعر میں ایک، اسی ذاکر جملہ بولنے آں، میں چنگا شعر یا چنگا قصیدہ ہوئے، آدھے میں نہ بولے نہ تساں، تے میں ذاکری چھوڑ دیساں۔ میں تے چھوڑنی کوئی نہ نے۔ ہور کم ہی مینوں کوئی نہیں آندا، تے اس تو علاوہ کم تے بندہ مجبوری نہیں کر ہی لیندا ہے۔ اے میں اس جملے دے بڑا خلاف ہاں جی، کوئی ناراض نہ ہووے، چونکہ ذاکری عطا ہے پاک سیدہ مسافر شام دی۔ ساڈی کیڑی اوقات ہے؟ اے عطا ہے۔ ہاں، شعر چھوڑ دتا جی۔ صدقے جاواں، ہن میرے نال سفر کرنا جے میں شعر چھوڑیا تے۔ اے ایک ہور جملہ بولنے میں پاروں ونا شاہ جی، تے میں پرواز کر کے شعر پڑھاں۔ اے وی میں نہ آدھا۔ لیکن پنڈی آلیوں، پورا پنڈی تقریباً موجود ہے۔ مولا دے سوہنے عزادار ماتمی سادات شیعہ سنی تشریف فرماؤ۔ اے شعر میں اس لے پڑھاں جس ویلے جناب میثم تیمار سامنے ہوون آن۔ انہاں دے قدم چم کے، پیر شانی شاہ جی، پیر زید شاہ جی، انہاں دے قدم چم کے زندگی بیچتے ہیں، بوجہ ولائے علی بیچتے ہیں، خریدار رب ہے، علی بیچتے ہیں۔ جناب میثم تیمار دے ملک جی قدم چم کے آکھاں، مبارک ہو تم کو تجارت یہ میثم، مبارک ہو تم کو تجارت یہ میثم، تمہاری کھجوریں علی بیچتے۔ اے معیار ہے، اے معیار ہے، اے معیار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر سائیں، بسم اللہ کر۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ، حق ادا ہو گیا۔ بسم اللہ سائیں۔ تمہاری کھجوریں۔ اچھا جی، میں بسم اللہ نوکر۔ جو نعرہ لگائے گا، دل کی مراد پائے گا، اپنے دشمن کو دیکھ پائے گا۔ جدے کول مقام نہیں، مولا انہوں مقام دے دے گا۔ جدے کول رزق نہیں، مولا انہوں رزق دے دے گا۔ جدے کول اولاد نہیں، مولا انہوں اولاد دے دے گا۔ اور اسی سال زیارت کربلا کو جائے گا اور علی امام حسین کو بوسہ دے گا۔ پوری طاقت سے پرواز کر کے کل ایماندار۔ اچھا جی، ساریاں دے دل میں باتاں کراں۔ میری نوکری ہے۔ مبارک ہو تم کو تجارت یہ میثم، تمہاری کھجوریں علی بیچتے۔ بڑی مہربانی۔ بسم اللہ کرن۔ نسلاں دی خیر ہوے۔ راضی بیٹھے ہو۔ میں اپنی گڈی وچ ترے سوزی وی نال آندے ہن۔ تے دل ہن انہاں نوں اٹھا کے وی ہک قصیدہ۔ تھکے تاں نہیں بیٹھے جی؟ فرنٹ اتے تھوڑی جی خاموشی ہے۔ قصیدہ میں ہن سوزیاں نال اک سوہنا جیا پڑھن لگا۔ اچی صلوات ہووے تے میں جناب نوں سوہنا قصیدہ۔ نہیں، کوشش کرو متاں اس توں اچی صلوات پڑھ لیندے ہو۔ او کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کی۔ کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کی، کیسے بتاؤں کیا۔ ہتھ کھولیں، اے جوان دے ہتھ کھولیں۔ ہتھ کھول دے۔ کیسے بتاؤں کیا۔ ہتھ بلند غدیری، نعرہ حیدری۔ حسین کی، کیسے بتاؤں کیا فضیلت حسین کی، کیسے فضیلت حسین کی۔ باجی۔ پیر قاسم شاہ جی۔ باجی۔ سرکار۔ جیڈا سوہنا حکیم جی معیار ہے، ایڈی سوہنی ثانی پڑھن لگا۔ ملک صاحب۔ حسین کی کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کی، خالق ہی جانتا ہے حقیقت حسین کی۔ مہربانی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ حیدری۔ زندگی دراز ہون۔ بڑی مہربانی۔ خالق ہی جانتا ہے حقیقت حسین کی۔ سجدہ لمبا ہویا۔ واقعات تہاڈے بچن وی یاد ہے۔ کائنات دا وڈا عابد، کائنات دی وڈی مسجد، کائنات دی عظیم عبادت۔ نبیاں دے سلطان دا سر سجدے چ۔ رسول دے پتر نے پشت سواری شروع کیتی۔ پیارے صحابہ کرام رضوان اللہ اجمعین، سر چایا، ڈٹھا حسین۔ وت سر چایا، ڈٹھا حسین، وت سر سجدے چ، وت سر چایا، ڈٹھا حسین، وت سر سجدے چ۔ تہاڈی چپ دی قسم ہے، حسین حسین کریندے رہے، نماز ہوندی رہی۔ اچھا، چونکہ فقیر دی اولاد تشریف فرما ہے، فقراء دے نوکر بیٹھے ہو، تو فقیر دی نگری ہے۔ سخی فقراء نے بڑیاں راز دیاں گلاں لکھیاں جو سجدہ لمبا ہون دی وجہ کے آئی۔ علماء نے وی ڈھیر ساریاں کتاباں وچ اے تحریر کیتا جو سجدہ لمبا ہون دی وجہ کے آئی۔ جیڑا میں گناہگار، میں حقیر نوں نظر آیا نا سجدہ لمبا ہون دی وجہ، او وجہ پیا سنیندا، دوش نبی پہ آ کے جس در چڑھے حسین۔ دوش نبی پہ آ کے جس در چڑھے حسین۔ جب تک نبی کی پشت پہ بیٹھے رہے حسین، کرتی رہی نماز زیارت حسین کی۔ انہاں ہتھاں دی خیر ہوئے، کسے کمینے دے محتاج نہ ہون۔ بسم اللہ۔ حیدر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جی، حیدری۔ دل کھول کے، دل کھول کے، او جوان کے، اے رحم کے، دشمنوں پہ لعنت بے شمار کرتے ہوئے، او چلے رہے۔ حیدری۔ زندگیاں دراز ہون، کرتی رہی نماز زیارت حسین۔ قافیہ تہاڈے سامنے۔ تے لمبی بسم اللہ کراں۔ کوئی۔ کوئی۔ نماز 1400 سال سے انتظار میں ہے۔ نماز 1400 سال سے انتظار میں ہے۔ حسین کی طرح مجھ کو ادا کرے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ کراں۔ اچھا، ہور میں جلدی کراں۔ اگلا شعر میں پڑھن لگا تے میں وضاحت اس دی لمبی چوڑی نہیں کرنی، ہک ناں چانا ہے تے اوہدی وضاحت ہوونی، لطف آسی شعر دا۔ فضیلت حسین کی، حقیقت حسین کی، زیارت۔ اک ناں ہے یزید، لعنت بے شمار ہے۔ میں ناں ہک چایا ہے تے بے ساختہ تہاڈے منہ چوں نکل گئے۔ ہاں، ناں ہک چایا تے لعنتاں ڈھیر کیوں پئیاں؟ ہر زبان چوں، ہاں جی، ہر زبان چوں بے ساختہ شیعہ سنی آدھن، یزید دا ناں ہووے تے آدھن لعنت بے شمار۔ حقیقت حسین کی، فضیلت حسین کی، زیارت حسین کی۔ وجہ کہ شیعہ سنی نہیں، غیر مسلم دے سامنے وی یزید دا ناں آوے تے او نفرت کریندا ہے، او لعنت کریندا ہے۔ اس دی کے وجہ ہے؟ نام یزید اپنے رقیبوں میں لکھ دیا۔ نام یزید اپنے رقیبوں میں لکھ دیا۔ یہ لعنتی ہے اس کے نصیبوں میں لکھ دیا۔ لعنت یزیدیت پہ ہے، سنت حسین کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگیاں دراز ہون۔ بسم اللہ کرو۔ بھائی، آ گئی ہیں، خدا دے بندے، آ گئی۔ سب سے بڑی ہے عید اس ویلے بھی انج ہی۔ جس دن کوئی گناہ نہ ہو۔ سب سے بڑی ہے عید جس دن کوئی گناہ نہ ہو، اور سب سے بڑا گناہ ہے عداوت۔ یا بسم اللہ۔ زندگیاں دراز ہون۔ بار بار اہل بیت دے دشمناں قاتلاں تے لعنت۔ بے شمار، بے شمار۔ لو جی، اک شعر دا حکم ہے بانیان دی طرفوں۔ تے تھوڑی جی تائید کر چھڑیا بھئی حکم ہے۔ بزرگاں آلے قصیدے دی ہک سطر، تے اس دے بعد مصائب، 23 رمضان نوں انشاءاللہ بشرط زندگی اسے بارگاہ اچ بامر امام زمانہ انشاءاللہ وعدہ وفا ہوسی۔ طبیعت ہے جی، قصیدہ سنو۔ طرز پرانی، قصیدہ نواں۔ تے قصیدہ جڑے علماں آلے بادشاہ دے نوکر بیٹھے ہو، سرکار وفا دا میں پڑھن لگا جی۔ ویکھنا میرے پاسے جی۔ طبیعت ہے قصیدہ بزرگاں دے انداز سناؤ۔ کچھ بندے حکیم صاحب ان چپ کر گئے جویں زور انہاں دا لگنا۔ کچھ بھی نہیں تساں کرنا۔ یا علی جوڑی جی۔ بسم اللہ کراں۔ بڑی مہربانی۔ یا علی۔ مرضی آلے ہو، مرضی آلے ہو۔ یا علی شالا نوکر جیون۔ بسم اللہ کراں، بسم اللہ سائیں۔ وفا غازی ہے، حیا غازی ہے، دساواں کیویں کہ کیا غازی ہے۔ بڑی مہربانی۔ بسم اللہ کراں۔ زندگی دراز من۔ وفا غازی ہے۔ حیا غازی ہے، دساواں کیویں کہ کیا غازی ہے، وفا غازی ہے۔ بھائی جی، گل بڑی سادی، فضیلت بہوں بلند۔ دساواں کیویں کہ کیا غازی ہے۔ نبی سوہنے دی دعا ہے زہرا، مگر زہرا دی ہو ہو۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ تسی جیو، نسلاں دی خیر ہووے۔ آخری شعر۔ دیکھنا میرے پاسے۔ اچھا، ایک لفظ بولیا ویندا ہے، ایڈے کریم ہن جو سکے نانے دا بھی ادھار نہیں رکھدے۔ اینی گل؟ تھوڑا سر ہی ہلا چھوڑوں۔ میں انڈیا دا رہنا، ایڈے لجپال ہن سیداں دے لال، جنہاں سکے بھرا عباس دا بھی ادھار نہیں رکھیا۔ حد نہیں، جناب سرکار وفا نے وفا کیتی، لیکن سیداں دے پتراں نے بھی حق ادا کیتے۔ کیویں پیر؟ اچھا جی، جڈاں جلوس برآمد ہوندا ہے نا، شبیہ ذوالجناح پچھے، علم عباس دا اگے۔ چلو، میں مختصراً تے سب تو وڈی دلیل دیون لگا۔ جیڑے زائر بیٹھے نے میری گل دی تائید کرسن، جیڑے نہیں گئے، رسول دا پتر تینوں اپنی بارگاہ جلدی بلاوے۔ اکھی نال ویکھو، بین الحرمین، روضہ امام حسین علیہ السلام دا تلے، اتے علم عباس دا۔ نہیں، بندے پچھا رہ گئے نے، معیار تے نہیں نا۔ حسین سخی دا روضہ تلے، اتے علم عباس دا۔ ایڈا وڈا تخیل میں اپنی ذاکری چ نہیں پڑھیا۔ یہ راز کی ہے؟ حسین علیہ السلام دا روضہ تلے، سرکار وفا دا علم اتے۔ اے وجہ کی ہے؟ وفا غازی ہے، حیا غازی ہے، کیا غازی ہے؟ میں وجہ پہ ڈسیندا، حسین دے روضے دے اتے علم عباس دا کیوں ہے؟ حسین دے روضے علم غازی دا۔ حسین دے روضے علم غازی دا پیا لہرا کے جہان نو ڈسدا۔ لہرا کے کی حسین تے غازی جدا نہیں اج وی، بھرا دے سر تے کھڑا غازی۔ میں صدقے جاواں، حسین تے غازی جدا نہیں اج وی، بھرا دے سر تے۔ میں بسم اللہ کر۔ تساں رو پئے ہو، گل میں فضائل دی کیتی آئی۔ اے رونا اس گل دی دلیل ہے۔ تہانوں پتہ ہے، تہاڈی ہے تاں نکلی ہے۔ تہانوں پتہ ہے، جتنی دیر کھڑوتا رہیا ہے، شبیر دیاں بھیناں دے سراں تے چادراں رہیاں۔ میں بسم اللہ کراں، جتنی دیر کھڑوتا رہیا ہے، مظلوم دی دھی نوں جھڑکاں کہیں نہیں ڈتیاں۔ مصائب شروع پیا کرے نا، دکھاں دی کہانی دے دو وین۔ ایک باب الحوائج دا قصیدہ پڑھیا ہے، دوجے باب الحوائج دی شہادت۔ دو وین میں پڑھنے۔ جڑے مکانی بن کے آئے ہو، ہن تائیں تساں انتظار اچ رہے ہو مصائب واسطے۔ میں دو وین پیا پڑھدا۔ دکھاں دی کہانی سنو۔ کے آکھیا؟ دکھاں دی کہانی۔ ویکھنا میرے پاسے، تہاڈے تائیں آواز پہنچدی رہسی۔ دکھاں دی کہانی سنو، دو ہن بھین تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ شالا وسدا رہے۔ بے وارث جنازے نو روون آلیو۔ ہک بند پیا پڑھدا، ویکھی میرے پاسے۔ شالا وسدا رہے۔ مکانیاں ویکھنا میرے پاسے، میرے مولا دے ماتمی آندے پین، پرسہ پڑھنا نے۔ پڑھدا پیا حالات سناواں، حالات سناواں۔ او قیدی دے میرے دل دی اے منشا اے، جیندے کل لمحات جوانی دے گئی قید مسلسل۔ شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔ جی کراں، جی نوکراں، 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 نوکراں سید، نوکراں۔ جیندے کل لمحات جوانی دے گئی قید مسلسل۔ سوہنا استقبال، سوہنا استقبال کیتا ای۔ علی دیاں دھیاں راضی ہونی۔ روندے کیوں آ؟ یاد پیا جیندی موت دا سن کے اور رجب دے چن وچ ڈتی ظالم عید منائے۔ جیندا منہ ڈیکھن بغداد دے وسدے ہن شغل سمجھ کے۔ وسدا رہیں بھائی، وسدا رہیں بھائی۔ الحمدللہ، الحمدللہ۔ شب شہادت۔ ایڈا سوہنا استقبال کیتے۔ میں اس قیدی دا، اس مظلوم امام دا واقعہ سنیندا پیاں، جئیں دروغے نوں آکھا ای، تیرے زندان دی حدود اچ نہ میں سورج چڑھدا ڈٹھا ہے۔ او میں صدقے جاواں، نہ میں لہندا ڈٹھا ہے۔ ٹائم دی تک کوئی نہیں۔ رج کے میرا دل ہے، میں تھوڑے جے جملے سنا لیں۔ سادات کول اجازت لے کے تہاڈی جد دا ذکر ہے۔ گزر گئے 13 سال۔ چلو اتنی وی جلدی نہ کراں۔ ہک واقعہ 13 سالاں جو ہویا ہے سنائی ونجاں۔ اس بے غیرت نے اپنے وزیراں نوں بلا کے میٹنگ کیتی ہے۔ کمینہ وزیراں دے پاسے ویکھ کے آہدا ہے، کوئی ایہو جئی ترکیب ڈسو، قیدی وی مر ونجے، میرے تے الزام وی نہ آوے۔ شالا وسدا رہیں۔ امام دیاں دھیاں راضی ہونے، جیڑیاں پیو دے جنازے شامل نہیں ہوئیاں، او دھیاں راضی ہونے۔ کوئی ایہو جئی ترکیب ڈسو، قیدی وی مر ونجے، میرے تے الزام وی نہ آوے۔ ایدا وڈا وڈا وزیر ہے، خدا دی لعنت اس تے، سندی بن شیخ۔ کمینہ آہدا، مینوں زندان اچ ونجن دے۔ اجازت ملی، اس اتھے آیا ہے جتھے تیرا میرا امام رکوع دی حالت اچ کھڑوتا ہے۔ میں ادب نال پڑھیا ہے، رکوع دی حالت اچ کھڑوتا ہے۔ آہدا، قیدی، کوئی معجزہ ڈکھا۔ سید دی آواز آندی ہے، کمینہ ڈیکھ تے سہی، میری قید ہی معجزہ ہے۔ میں 14 سال رکوع دی حالت اچ گزار چھوڑے۔ میں صدقے جاواں۔ آہدا، قیدی، میں سنیا ہے تہاڈا مدینے آلیاں سیداں دا دعویٰ ہے، ساڈا گوشت حیوان نہیں کھاندے۔ سنی جملہ جے ماتم کرنی، جڈاں اس کمینے آکھے نا تہاڈا سیداں دا دعویٰ ہے، ساڈا گوشت حیوان نہیں کھاندے، اکھیں وس پئیاں میڈے امام دیاں۔ رو کے فرمیندن، اسے گل دا ارمان ہے، حیواناں حیا کیتا ہے، مسلماناں حیا نہیں۔ ٹر گیا ہے بے غیرت۔ کچھ دناں دے بعد وت آیا، آہدا، قیدی جیڑا معجزہ آکھیا یا معجزہ ڈکھا۔ سید دی آواز آندی، میں امام ہاں۔ امام ہر گل نوں جاندے۔ تو 17 شیر منگائے، تو 17 نہیں، ہزاراں شیر منگا۔ تو ہفتے دی بھکھ ڈتی ہے، ہفتے دی نہیں، مہینیاں دی بھکھ دے۔ پر میری شرط ہے، جے تو معجزہ ڈیکھنا ہے نا، وت میں کلا نہ ہوواں، 17 شیر وی ہوون، میں وی ہوواں، پوری سلطنت اکٹھی ہووے۔ بس شریف عزادارو، کچھ دناں دے بعد شیراں دے پنجرے میدان اچ پوری سلطنت اکٹھی ہوئی۔ رسول دا پتر وی سامنے آیا، انہیں آکھاں نا، آیا نہیں، بڑی مشکل نال لے آیا گیا ہے۔ چلو سوہنا استقبال کیتی تے تیرے روون دے دا دی ہک گل چا کیتی ونجاں۔ سلطنت اکٹھی ہوئی، سادات غیر سادات، پر سلطنت اچ فرق آئی۔ جیڑھے مسلمان ہن، ہک بئے دا موڈھا ہلا کے آہدن، ہنے بادشاہ دا قیدی آسی، اوکوں شیر کھاسن، اودا تماشا ویکھساں، وت جا کے جمعے دی نماز ادا کرساں۔ مینوں ممبر دی عظمت دی قسم ہے، جتنے غیر مسلمان حیران کھڑوتن، ہک بئے دا موڈھا ہلا کے آہدن، اللہ جانے کیہو جیہا قیدی ہے جیڑھا 17 شیراں دے مقابلے اچ کلا پیا آندا ہے۔ آؤ بادشاہ دی منت کریندے آں، متاں او غریب بچ پوے، غریب دیاں دھیاں دعا کریسن۔ او میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ بھائی شریف عزاداروں، لگ گئے پنجرے، آ گئے میڈے امام۔ پنجرے کھولے نے، 17 شیر انج آئے۔ جیویں شیر شکار تے آندا ہے۔ مینوں ممبر حسین دی عظمت دی قسم ہے، تہاڈے میرے امام بڑی مشکل نال کمر سدھی کیتی۔ ہک سفید رومال آئی، میرے امام بولے نہیں، ہوا چ پرواز کرائی، رومال ہوا چ لہرایا ہے۔ شیر انہاں قدماں تے رک گئے۔ سید دی آواز آندی، سنجاتا نے؟ قدماں تے جھن پین، آہدے، نہ وی سنجاتا تے نانے دی امت۔ اسی معافی منگدے ہاں، اسی تیرا نشانہ بنا کے آیا۔ شیر اپنی زبان وچ آہدن، امام ہے، اپنی ماں دا واسطہ ای، رومال جیب وچ پا۔ اساں جاندے ہاں جیڑھا توں رومال ڈکھائیندا پیا ہیں، تیریاں دوں دادیاں دے ہتھ لگے ہوئے۔ مولا، کوئی ساڈے ذمے ڈیوٹی لا، اسی انہاں کمینیاں نوں تباہ و برباد کریے۔ سید دی آواز آندی ہے، نانے دی امت شیراں کولوں نہیں مراونی۔ تساں اپنے اپنے وطن تے، اپنے اپنے گھر ٹر ونجو، میں راضی ہاں۔ شیر آہدن، کیویں ویساں؟ کوئی ذمے ڈیوٹی لا، ماں دا واسطہ ای۔ جڈاں ماں دا واسطہ دتا نے، میرے امام نے 16 شیراں نوں وکھرا کھڑا کیتا ہے۔ انہاں چوں ایک چھوٹا شیر ہے جنوں امام وکھرا کھڑا کیتا ہے۔ تیری سوہنی ہائے دی قسم ہے، 16 شیراں دی طرف ویکھ کے امام آہدے، 25 رجب کوں پل بغداد تے آ ونجائے۔ ہک اللہ راسی دا جنازہ ہوسی، اس جنازے نوں سہارا ڈیون والا کوئی نہ ہوسی۔ اس جنازے دا آ کے پہرا ڈیوے۔ چھوٹا شیر زمین تے ٹکراں مار کے رون لگ پیا۔ آہدے، امام، مینوں چھوٹا سمجھ کے میرے ذمے ڈیوٹی نہیں وے لائی۔ سید دی آواز نہیں، میں امام ہاں۔ امام ہر جنس دی نسل نوں جاندے۔ میں جاندا توں اسبل حارث دا پوترا ہیں، جئیں میری دادی دی دہویں دی دیگر مدد کیتی آئی۔ او شیعہ سنی جتنے ہائے کریندے بیٹھے ہو، میرے امام نے دے کن اچ کوئی گل کیتی ہے، اچا رونا ہے شیر۔ 16 شیر کول آ کے آہدے، امام کیڑی گل کیتی ہے جو روون لگ پئے؟ آہدا، اس امام دی امامت دی قسم ہے، مینوں امام آکھے، توں اج توں بعد اتھے نہیں راہونا، توں قم دیاں پہاڑیاں وچ ٹر ونجنا ہے۔ ہک میری رلدی ہوئی دھی آسی آ، اوکوں آکھیں پندھ نہ کر، رضا کوں زہر مل گئی آ۔ میں صدقے جاواں، پندھ نہ کر، بھرا کوں زہر، انتظار مکاواں۔ سوہنا رو بیٹھا ہے۔ 14واں سال چڑھیا ہے۔ میڈے امام دی آواز آندی ہے، دروغا، میرے زنجیر لہا۔ دروغا قریب آکھیا، دے اگا تاں نوں آکھیا۔ اج پیا نا میرے زنجیر لہا۔ کن ویسے، تیری ہائے توں صدقے جاواں، کن ویسے؟ سید آہدے، اج دل ہے میں وطن تے جاواں۔ آہدا، ہیں قیدی، وطن؟ ہاں، میرا بھی گھر ہے۔ آہدا، قیدی، تیرا بھی کوئی گھر؟ سید دی آواز آندی، او گھر ہے جتھے اللہ تے اللہ دے ملائکہ درود پڑھدے۔ وطن تے جا کے کیا کریسیں؟ روون دا دادا جملے ای۔ وطن تے جا کے کیا کریسیں؟ میڈے امام دی آواز آندی، میں دھیاں کوں ملساں، میں پتراں کوں ملساں۔ ڈیکھ کے آہدے، ہیں قیدی، تیری کوئی اولاد ہے؟ سید دی آواز آندی ہے، میرے 19 پتر ہن، 18 دھیاں۔ ڈیکھ کے آہدے، کوئی تاں آوی آ۔ سید دی آواز آندی ہے، نہ روا، گھروں ٹردے رہے۔ مسلماناں دیواراں میں سما چھوڑے۔ میں صدقے جاواں، سوہنا، سوہنا استقبال پیا کریندا، انجے بے وارث جنازیاں تے رووی دے۔ آہدا، میں نہ لہا سکدا۔ سید دی آواز آندی ہے، میں تیرا قیدی نہ، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ نعرۂ تکبیر بلند کیتا ہے، زنجیر لہہ گئے۔ مدت دے بعد میرا امام گھر آیا ہے۔ عقیدے آلے لوگ بیٹھے ہو، میں کدی نہیں پچھیا، پڑھیا، رضا دی ماں ہووے، پچھے کون ہے؟ حسین دی عظمت دی قسم ہے، میڈا امام اتھی آیا ہے جتھے دھیاں مٹھیاں تے ستیاں پئیاں۔ جھکدا جھکدا اتھی آیا ہے جتھے قم چ رل کے مرن آلی آئی۔ رضا دے حصے دی بھین دی پیشانی چمی س۔ رضا دی ماں دی آواز آندی ہے، کلی دھی نوں ملن آیا ہے، انہاں تاں عیداں ہی نہیں ڈٹھیاں۔ بی بی دی آواز آندی، اٹھو، مدت دیاں نکھڑیاں، او بابا ملن آیا لے۔ بابے دا نام آیا ہے، جلدی نال اٹھیاں، کوئی سجا ہتھ چمدی ہے، کوئی کھبا ہتھ چمدی۔ اس تو وڈی مصیبت میں کہیں ڈساں، دھیاں لے بیٹھیاں، رضا دے بابے دیاں دھیاں چوگردو ہالا پوایا ہے۔ پیو نوں انج بہایا نے، جویں درمیان جنازے رکھیندے ہن۔ پیو دے گل اچ باہیں پا کے رو رو کے آندیاں نے، کیڑے جرم دے وچ تسی قید ہو بابا، تہاڈی کیوں سنگین سزا ہے؟ اساں سنیا ہے تہاکوں قید دے وچ نہیں ملدا بہن دی۔ صدقے جاواں، صدقے جاواں، اساں سنیا ہے زندان دے وچ نہیں ملدی بہن دی۔ الحمدللہ، الحمدللہ۔ میڈا امام دھیاں نوں ملے، رضا نوں پگ بنھائی، انی اکھ۔ تقدیر اتھے گھنائی، انی اکھ۔ امام کو زہر مل گئی۔ میں سوکھا پڑھیا ہے، تو سوکھا سنے۔ میں آکھیا زہر مل گئی، عام زہر نائی۔ سخت زہر آئی، جتھے جتھے لگدی گئی، بھا بلدی گئی ہے۔ جیڑا بندہ ہن تائیں نہیں رو سکیا، ستویں امام دا جنازہ برآمد ہونا ہے۔ ممبر دی عظمت دی قسم ہے، جس نوں زہر ملے، دو شدتاں ودھدیاں ہن۔ پہلی شدت نوں تریہہ لگدی ہے، پیاس لگدی ہے۔ دوجی شدت او تڑپ دا ڈھیر ہے۔ ہائے کر کر روون آلیا، قسمت رضا دے بابے دی جڈاں زہر ملی ہے، پانی ڈیون آلا کوئی نہ آئی۔ زنجیر آئی، تڑپ وی نہ سکدا۔ آہدائی زنجیر لہا، میری دھیاں دور۔ ماتم کرنا۔ زنجیر لہا، میرا کوئی نہیں رہیا۔ مل گئی ہے زہر۔ میڈا امام تڑپدا پئے۔ بزرگ ذاکراں دا ایک جملہ رو کے آہدے ہن، جڈاں موسیٰ کاظم نوں زہر ملی، اپنے درد بھل گئے س، کربلا دا منہ پھر گیا س، رو کے آہدے، آہدا حسین، جڈاں تہاڈی شہادت ہوئی ہے، تسی زمانے دے غریب ہو، پر ہک ارمان مل وی ہے، تہاڈی دھی وی کول آئی، تہاڈیاں بہناں ڈیہدیاں پئیاں۔ مولا مینوں ڈیکھ، 19 پتر ہن، 18 دھیاں چوں کوئی ملا۔ صدقے جاواں، صدقے جاواں۔ مل گئی زہر، میرے امام دا انتقال ہو گیا۔ ہن جنازہ برآمد ہوسی، جنازہ چاون آلے سید یا ماتمی ہوسن۔ جیڑا بندہ ہن تائیں نہیں رو سکیا، کوئی جیڈا ہی بے وارث مر ونجے، کوئی جتنا ہی غریب مر ونجے، اعلان ہووے، کوئی رشتہ دار آ کے جنازہ سنبھال دے، کوئی دھی یا پتر یا کوئی خاندان دا یا کوئی وطن دا، اجے وی نہ رلنا، تیری اپنی قسمت ہے، کوئی وی نہ ہووے، ہمسائے پڑوسی آ کے جنازہ چا لے۔ سیدو، تہاڈی غربت پیا سنیندا، کائنات دا پہلا جنازہ ہے جنوں مزدوراں چایا ہے۔ او مزدور جنازہ چائی آندے ہن، 19 پتر ہن، 18 دھیاں۔ ہن رناں جی روون دا۔ صدقے جاواں، مزدور جنازہ چائی آندے۔ ہک توا نامی عورت آہدی ہے، کون بیمار ہے؟ آہدن، بی بی بیمار نہیں، اے جنازہ ہے۔ آہدی ہے، میرے نال مذاق نہ کرو، اے جنازہ ہویا، ایدے نال ایدیاں دھیاں ہون، ایدے نال ایدے پتر ہون۔ کوئی ایڈا غریب ہے جنوں روون آلا کوئی نہیں؟ آہدن، غریب نہ آکھ، اے ستواں امام دا جنازہ۔ رکھنے پل بغداد تے جنازہ۔ توا وین کر کے آہدی، اج وطن تے مریا۔ صدقے جاواں، چلو میرا دل ہے میں ادب نال پڑھاں یا کنایہ کر کے پڑھاں۔ بھائی جان جیڑی سطر آکھی ہے، سید بیٹھے ہو، مینوں معافی دیویا ہے۔ رکھ دیون جیڑے رشتہ دار ہوون، اے مزدوراں، انہاں نوں کوئی ایڈی جلدی آئی، انہاں رضا دے بابے دا جنازہ۔ توا آہدی اے اج دھیاں ہونیاں، او اج پتر ہونیاں۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی۔ توا وین کیتے۔ بادشاہ دا چاچا زاد بھائی، ظالم دا چاچا زاد بھائی جیڑا مومن ہے۔ گھوڑے توں لتھا ہے، آہدا میں جاندا توں توا ہے، توں مومنہ ہے، پر اتنا وی جاندا کوئی تیرا مریا، تیریاں دھیاں ہون، تیریاں نونہاں ہون، تیرے پتر ہون، کون غریب ہے جن کلیاں روندی پئی ہے؟ رو کے آہدی ہے، ہر کوئی غریب آکھے، توں غریب نہ آکھ۔ آہدا کیوں غریب نہ آکھاں؟ رو کے آہدی ہے، نبیاں دیاں وارثاں دا جنازہ ہے۔ ستویں امام دا جنازہ ہے۔ سلیمان آہدے، توا، ہک وین توں کر، ہک وین میں کرینا، واری واری وین کرینے آں۔ انج کوئی نہ آکھے، ویکھیں میرے پاسے، انج کوئی نہ آکھے، ادھر روون آلا کوئی نہ۔ جتنے ماتمی بیٹھے ہو، ہک وین توا کیتا ہے، ہک وین انج سلیمان کیتا ہے، امام دا میت کما ہے۔ رنا ہے سلیمان تے جھڑ پیا، رو رو کے آہدا ہے، جے تھی بے وارث، او مرنا آئی تے انج بغداد ماتم کرنا۔ او میکوں نوکر سمجھ کے آکھیا، اے دراں دو رسید۔ رو رو کے آہدا ہے، میں اپنیاں بھیناں او گھنی آندا تیرے میت تے آپ۔ صدقے بھائی، او جو لاش تڑی تھے، اج روونا ہا، اج کھول کے سارا۔ رو رو کے آہدا ہے، میں اپنیاں بھیناں او گھنی آندا تیری میت تے آپ۔ او جو لاش تڑی تے او روونا ہا، اج کھول کے سارا۔ آخری وین سوہنی ہو گئی مکان۔ ہک وین توا کیتا، ویکھیں میرے پاسے، جلے میں اشارہ کریساں، جنازہ اس ویلے آسی۔ واری واری وین کریندے رہے۔ چوتھا وین کیتا ہے، سلیمان دریا دی پرلی من توں آئی ہے، سلیمان پردہ کر، میں تیرے نبی دی دھی آں۔ سلیمان کنڈ کیتی ہے، توا دی آواز آندی ہے، جنگل ہے، کنڈ کیوں کرینا ہے؟ آہدا مینوں لگدا ہے میت دے وارث آ گئے۔ توا غور نال ڈٹھا ہے، امام دا جنازہ چھوڑ کے ادے ٹر پئی ہے۔ جدوں آواز آئی آئی، سلیمان آہدا ڈسا توا، اے آون آلا کون ہے؟ رنی ہے تے رو رو کے آہدی ہے، جیڑی ٹردی ہے رکھدی ہے۔ ہن جنازہ گھن، او ہتھ پاسے تے معلوم تھیندا۔ او دوجی شام دی قیدن آ لیا ہے۔ آ گیا جنازہ میرے امام دا۔ خوش نصیبو، جنہاں جنازہ چایا وی ہے، پھلاں نال سجایا وی ہے۔ ممبر دی قسم ہے، جنازے نو کفن نہیں ملیا، اوہ زیور آن جیڑے لاہندے نال رو رو کے آہدا، انجے تھی بے وارا۔ او مرنا ہائی تے انج بغداد، او میں کو نوکر سمجھ کے۔ ماتم امام۔